اڄ توں کہیں کتے بندے دے ہتھ آ ڳئیں اوئے۔ جوڑ لڳی۔ واقعی کتے ہیں وا توں۔ کیڑھا کتا بݨائی؟ بھائی چٻلا، تیکوں اے ٻیا کتا میں نہیں بݨائی کھڑا۔ کیڑھا؟ تیکوں شکاری کتا بݨائی کھڑا۔ یس اوئے، اوکے۔ وے میری ڳالھ سݨ۔ چٻلا میری سفارت کر وے۔ تیݙی میری یاری ہے۔ سفارت کیندی کیا؟ شناختی کارڈ بݨواوݨا ہے۔ وے تیݙی میری یاری ہے۔ ہاں۔ توں میں یار ہیسے۔ وے ہیسے۔ کیویں؟ وے اتھاں تیرے کنے پیسے کائنا ہن، میں نہیں ݙتے؟ رستے جیڑھی چاہ تیں پلائی۔ ہاں۔ چلو یار ہے۔ یار ہیسے نا، ہاں۔ میری سفارت کر۔ ہاں۔ تیݙی ڳالھ بادشاہ کائنی ٹلیندا۔ تیݙی زبان، تیرے بادشاہ دی۔ تساں جوشی وے، تہاکوں ہر ڳالھ دا پتہ ہے۔ ساکوں تے پتہ ہے، ہیں ڳالھ تے اساں جوشی سݙیندے ہیں۔ ہر ڳالھ دا پتہ ہے۔ پورا۔ اچھا، میکوں اے ݙس، 14 اگست دی نماز چوکھی ہوندی ہے؟ او چٻلا، بے وقوفا۔ 14 اگست والے ݙیہاڑے نماز پڑھ، ثواب تھیندے۔ اچھا۔ ہاں۔ نہ پڑھوں؟ نہ پڑھ، ثواب کائنی تھیندا۔ چلو میں نہیں پڑھدا۔ نہ پڑھ۔ چلو۔ چٻلا۔ تساں جوشی وے، ہر ڳالھ دا تہاکوں پتہ ہے۔ ساکوں پتہ ہے، مگر کجھ کم دی ڳالھ میݙے کول۔ کم والی نہ ہووے، میکوں آکھیں میری لت بھن ݙے۔ تہاکوں ہر ڳالھ دا پتہ ہوندے، کیوں جو دنیا جو پھردے وے۔ ہاں۔ اچھا جوشی، میکوں اے ݙس، ہݨ ٹائم کیا ہے؟ کیوں، ٹائم کیا کرے؟ اوویں ویسے 2 the time. 2 the time ہے۔ مطلب جیڑھا وی ٹائم ہے، اماں تیری تاں ستی پئی ہوسی۔ میکوں اے ݙس، اوکوں ہیں ٹائم کیڑھا خواب آیا پیا؟ اوئے چٻلا، بے وقوفا۔ توں اپݨی ماں کنوں پچھ گھن۔ اتھائیں ہے، اتھائیں ہے تیݙی ماں۔ چٻلا، وے میری ڳالھ سݨ، تیݙی ڳالھ بادشاہ کائنی ٹلیندا، اوکوں ونڄ آکھ، سئیں دے چھوٹے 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 ٻال ہن، ایکوں ڈھکو نہ، چھوڑ ݙیو، سفارت کر میݙی، یار ہیں توں تے میں، ونڄ۔ یار توں جل ڈھکیڑ، میرا یار ہے، مجھی ڈھول والا ہفتہ کھن تیرے گھر لاہسی۔ عالی جاہ، ایکوں ڈھکو نہ، ایندے چھوٹے چھوٹے کلر جیݙے ٻال ہن، ایکوں سامݨے کھڑا تے ݙو نالی بندوق ٹھوکو۔ او باقر دا پترا، صبر بندے۔ جوشی، اڄ توں لا تے توں بڑا وزیر تھی ڳیوں۔ ہیں چٻل دے پتر کوں ڈھک۔ نامرادا، سویل دا پھوت بݨی کھڑیں۔ جل ہݨ ڈھکی، ہݨ تیݙے اتے پرچہ تھی ڳئی۔ میں تیکوں چھڑیساں کہ نہ ڈھکیساں؟ سویرے آویں، اڄ میری طبیعت صحیح کائنی۔ بݨاواں تیݙی طبیعت میں؟ طبیعت ٹھیک ہے نہیں۔ جل تیݙے تے پرچہ، جل ڈھکی ہے، جیل ہے۔ باقی ڈھکی بݨے۔ ہاں۔ باقی۔ ہاں۔ چلو میں ڈھکیندا، اتھائیں 2 منٹ کھڑ، میں جتی پالش کرائی آواں، ول ملدے ہیں۔ ڈھکی ہے، جیل ہے۔ نقلی ڈھکی ونڄے سئیں۔ دائی بھائی مبارکبادی چا ݙیوے سئیں۔ دائی دے روپے سئیں کاشی۔ اے یا خدا، اے یا خدا، میں کس کو بلاؤں؟ مجھے کہ آدمی نہیں ملتا۔ میں نے پوچھنا تھا، بادشاہ دربار میں ڈیوٹی ہے۔ اے یا خدا، اے یا خدا، مجھے کوئی آدمی نہیں ملتا۔ میں نے پوچھنا تھا، بادشاہ دربار میں ڈیوٹی ہے۔ اے یا خدا، اے یا خدا، مجھے کوئی آدمی نہیں ملتا۔ میں نے پوچھنا تھا، بادشاہ دربار میں ڈیوٹی ہے۔ کون؟ دائی۔ تیکوں گھن ونڄے محمدو نائی، چائے میݙی حجامت نہیں بݨائی، ودے اس طرح قینچی چوائی، مائی دائی توں کیݙے آئی؟ ڳالھ سݨ۔ ڳالھ میں نہیں سݨدا۔ مائی دائی، توں سارے ٻالیں دی اماں ہے۔ تیرے نال غلط ڳالھ کروں تاں میں آکھ ماں نال کریندے کھڑے ہیں۔ کوئی چغل ماراں تے میں آکھ ماں نال مریندا کھڑاں۔ بے دھڑک تھی تے توں میرے نال کھڑ۔ ٻانہہ اتوں ولا۔ اچھا مائی دائی، دائیاں دا کم کرینی؟ دائیاں دا کم کرینی نا؟ میکوں تاں سکھا۔ مرے تیکوں کیا سکھاواں؟ اچھا مائی دائی۔ ہاں۔ ساݙی اماں ہے، اماں، اماں۔ ہاں، دائیاں تاں اماں ہوندے نا۔ ہاں۔ ول اے کیا ہے؟ اے؟ ہاں۔ مرے توں کھیر آندے۔ تھوڑا زیادہ ݙے۔ کیوں؟ میں یار میرا مجھی ہے، ڈھول والے دے واہ تے دھاراں مریناں میں۔ اچھا مائی دائی، سدھی ݙسیں، کوڑ نہ ماریں۔ تیرے گھر والا جیندا ہے؟ میرے گھر والا؟ ہاں۔ خیر ہے اتنے نوں۔ مرے میرے گھر والا فوت تھی ڳئے۔ اوئے تیکوں ساکوں موت دے گھولے کھا ڳئے۔ مرے توں کیوں روندیں؟ مائی دائی، تیرے گھر والا فوت تھی ڳئے۔ میری گھر والی سم کارڈ والے پیسے گھنݨ ڳئی ہے، چوتھا مہینہ ہے، گھر نہیں ولی۔ اے کیا کرݨا ہے؟ ڳالھ سݨ، ایویں بھڄ پئے۔ بادشاہ کوں ونڄ آکھ، تیݙے گھر لڑکا ڄائے۔ عالی جاہ، مبارک، مبارک، مبارک ہی مبارک۔ تیری گھر والی دا آپریشن ٹھیک تھی ڳئے۔ کیا نکلے؟ وچوں جتی دا پولا نکلے۔ خبر کہیں موچی نال پھتی ہوئی ہے۔ اے چٻل، او پاڳلا، سدھی ڳالھ پچھ بندے۔ اے مائی دائی! ݙس، بادشاہ دے گھر واقعہ کیا تھیا پئے؟ بادشاہ کوں ونڄ آکھ، تیݙے گھر پتر ڄائے۔ سو سے اٹھ گھوڑے، تہاݙا ناں نہیں چیندے، گھروں تہاݙی ایہا پوزیشن ہے۔ ذال تیݙی موتر ݙتے۔ ذال تیݙی موتر ݙتے۔ تھوڑا پیتی آویں ہا۔ نہیں سی پیوݨ ݙتا، کیوں میݙے بھتریجے آسن، او پیسن۔ مائی دائی آئی کھڑی، اوندے نال حال وال کرو۔ ہاں مائی دائی۔ دائی بھائی۔ اللہ تعالیٰ تہاݙے گھر ہک لڑکا ݙتے۔ شکر الحمدللہ۔ اللہ دی واسطے نال دوست ہے۔ سہرا آکھو خوشی دا۔ کوڑ تاں کائنی۔ کائنا، مرے میں اتھاں آندی پئی ہاں۔ بالکل۔ ڄل میکوں موقع ݙکھا۔ سہرا ڳا خوشی دا۔ مائی دائی، یہ راج رہتا ہے۔ ادھر خوشی کا سہرا گائیں، انعام تو کرام پائیں۔ کاکا، اتھاں دائی دی ویل ݙیسو تاں تہاݙا سارا پیر ڳنڈھی ویسی۔ اگر نہ ݙیسو تاں کل کوں تساں ساݙے کنے نہیں آوݨا، اساں تہاݙے کنے نہیں آوݨا۔ توجہ سئیں گیت۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا، میں ماہی دے کھوہ توں پاݨی دا، میں ماہی دے کھوہ توں پاݨی دا، گھڑا جھول جھول کے بھرنی آں، مل ونڄے ہا ڈھولا لٹا کݙے، مل ونڄے ہا لولا لٹا کݙے، ݙو ڳالھاں ضروری کرنی آں، میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ میرا دل ڈھولے نال لڳ ڳیا اے، سارا سݨدا جڳ پیا اے۔ میرا دل ڈھولے نال لڳ ڳیا اے، سارا سݨدا جڳ پیا اے۔ ہووے جڳ وی اوڈھر اکھیاں توں، ہووے جڳ وی اوڈھر اکھیاں توں، انج لڳدا میں ہݨ مردی آں۔ میں ماہی دے کھوہ توں پاݨی دا، میں ماہی دے کھوہ توں پاݨی دا، گھڑا جھول جھول کے بھرنی آں، مل ونڄے ہا ڈھولا لٹا کݙے، مل ونڄے ہا ڈھولا لٹا کݙے، ݙو ڳالھاں ضروری کرنی آں، میں ماہی دے کھوہ توں پاݨی دا۔ مائی دائی، چلی جاؤ۔ ارے انعام ݙے نا۔ انعام پئے کوں آکھیں سویرے ترے بورے چئی آسی، ساݙے پلے چ بھوں دے بھر وچ۔ حیا تیکوں نہیں آندا؟ وے پاڳلا، کہ گھر بار دا پتہ وی ہے؟ گھر بار تہاݙے دا کیا پتہ کروں، جݙاں دا کٹے وے آوݨ ݙتے وے گھر۔ وے چٻلا، تیکوں پتہ نہیں، ملکہ عالیہ نہیں، بادشاہ دے گھر والی۔ انہیں ہتھ پئے لڳدے نے، پتر ڄائے، لیکن اوندی طبیعت بہت ساری خراب ہے۔ چٻلا، آدھے خوش کرنا کھڑی تمہارے۔ خراب ہے، ہݨ میں تاں نہیں کیتی خراب۔ اچھا، ایویں کر، ونڄ کے پچھ آ کہ ملکہ عالیہ دا کیا حال ہے۔ کھڑکو، کھڑکو۔ کھڑکو، کھڑکو۔ ابا، انہیں اندروں ونڄ پتہ کر آ۔ سݨا ملکہ عالیہ دا حال ہے، کیا طبیعت دا حال ہے؟ فوت تھی ڳئے۔ چلو خیر ہے۔ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے۔ بس اوویں ٹھیک ہے، آخر میں تھوڑی بہت فوت تھی ڳئی ہے۔ لعنتی ٻڈھا۔ تھوڑی بہت فوت تھی ڳئی ہے۔ وے ڳالھ سݨ، ملکہ عالیہ اللہ کی پیاری تھی ڳئی ہے۔ ہݨ ایویں کر، توں اتھیں کھڑ، میں وینداں بادشاہ کنے ونڄ کے افسوس کرینداں۔ میں تیکوں نہ چھوڑیساں۔ کیوں بھائی؟ میں تیرے رلے ڄلساں۔ وے کہہ رہا، توں بدتمیزی نہ کریں۔ بدتمیزی کیجھا کریساں؟ توں انہیں ارمان کریں، میں گھٹی چاولیں دی کھا گھنساں۔ چاول کیویں بھائی؟ بہت کیتے چاول پکیندے نہیں رہندے۔ پکیسن، جیڑھے ویلے پکیسن توں ہݨ۔ توں آکھیں بس جلدی کرو، میرا مہمان ہے، ݙیو تاں۔ لکھ لعنت ہے۔ چپ کر جا پیا۔ سلام علی دا۔ وعلیکم السلام۔ چٻالا، آرام کر کھڑا۔ جناب عالی، ملکہ عالیہ دا ٻہوں افسوس تھیا۔ جی ہاں، جناب اعلیٰ، باقی ارمان۔ چھوڑو، اے تاں نہ ہوسی۔ اے کون ہے؟ پاگل ہے، بدتمیز ہے، کون ہے؟ اوئے ہک پاسے پاگل آ کے اساں ڳالھ کر لے۔ بے وقوف آ۔ جناب عالی، ملکہ عالیہ دا افسوس تھیا ٻہوں سارا۔ جناب اعلیٰ، باقی ارمان ہے۔ اے تاں کم ہک کرائے عالی دا، ہک ہک پارٹی تے نا ترے ترے بندے ہوون، چار نہ ہوون۔ او پنج پنج ملیسوں، پنج پنج۔ جناب اعلیٰ، اور میری گھر والی فوت تھی ڳئی ہے۔ تے لڑکا بالکل معصوم ہے۔ کوئی لڑکے دی پالݨ دی تجویز کرو کوئی۔ ٹھیک بجائے۔ چوبدار، بادشاہ نے آکھے کہ بچہ معصوم ہے، اوندے پالݨ دی کیا سکیم کروں؟ وے ڳالھ سݨ، اپݨی مئی دائی نی، مئی دائی کوں سݙوں، اے ٻال اوندے حوالے کر ݙیوں، او ٻال کوں پلیسی۔ وے کھڑ وے۔ دائی مائی۔ وعلیکم السلام۔ ݙیکھ دائی مائی، ملکہ عالیہ اللہ کوں پیاری تھی ڳئی ہے، بچہ معصوم ہے، اساں ٻال تیݙے حوالے کر ݙیوں، کیا توں ٻال کوں پلیسیں؟ ہاں، ݙو پتر میݙے پہلے وی ہن، اے میکوں ݙے ݙیو، میں پال گھنساں۔ غلط۔ اے ہک دائی تھی کے ترے ٻال نہیں پال سڳدی۔ ٻال ویسی کھیر دی ستھری ہے۔ اے لیاقت پور چوک تے کھیر سارا ہے نا استعمال تھیندا پئے۔ اے جیڑھے مارکا پی لون مچھاں کوں آٹی ودے نی۔ دائی مائی، تیݙی تنخواہ بڑھ ڳئی۔ اے بچہ تیݙے حوالے، لیکن اے سمجھیں کہ اپݨا پتر سمجھ کے پالیں۔ اے تیݙے کول امانت ہے، ٹھیک ہے؟ چلے ونڄو۔ وزیر صاحب، جوشی، چوبدار۔ ڈرامے دا پتہ لڳدا پیا۔ تاڑی تاں مارو یار، پتہ لڳے۔ ڳالھ اے تھیندی پئی کہ بادشاہ نے آکھیا کہ اللہ تعالیٰ نے میݙے گھر ہک بیٹی ݙتی ہوئی ہے، پتر کینی، پتر ڄائے، ملکہ شہزادی فوت تھی ڳئی ہے۔ ٻال کوں پالݨ والا کوئی کینی، چا تے دائی دے حوالے کر ݙتے نے۔ لڑکا ہے جیڑھا ہݨ دائی دے کنے پلدا پئے، غور توجہ کرنی ہے۔ اڳلا ڈرامہ پیش کریندے پئے ہیں جیڑھا، نال نال تاڑی مارو، ساکوں تاں ایویں محسوس تھیندا پئے اساں کہیں زندہ قبرستان وچ آئے کھڑے ہیں۔ تاڑی مارݨ نال کوئی بل تاں نہیں آندا یار، یا ہتھیں دے پت نکلی پئی ہے۔ نال ہلیندے ٻلیندے اساں، ساکوں وی جنون تھی ویا، اساں کلھے چھتے تھئے کھڑے، تساں چپ کر تے ٻیٹھے وے یار، سمجھ نہیں لڳدی پئی۔